السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في حلقة جديدة من تتمة الدروس غيزي سونس دي ماتيريو ار دي ام. في الفيديو غادي نشوفو تورسو دي زيفور انتيريور. ناخدو لا بودر سويفونت باش نحددو تورسو دي زيفور انتيريور ديال هاد البودر في البوان جي. المرحلة الأولى خصنا نقسمو البودر لدو بارتي، بارتي واحد و بارتي جوج. بحيث الاختيار ديال هاد لي بارتي واحد و جوج كيكون على حساب لو سونس ديال الفليش في لالين موين، وبالتالي تورسور دي زيفور انتيريور في البوان جي كتساوي تورسور المكونة من الزوج لاسون دي زيفور اكستيريور اللي مابليكي على البارتي جوج ou la somme des moments des efforts extérieurs appliqués à la partie juge. ولكن ايضا يمكن نحددو هذا التورسور دي زيفور انتيريور في البوان جي باستعمال البارتي واحد. يكفي نزيد واحد لاسينمون، وبالتالي التورسور دي زيفور انتيريور في البوان جي كتساوي التورسور المكون من الزوج ناقص لا صوم دي زيفور اكسيريور اللي مابليكي على البارتي واحد وناقص la somme des moments des efforts extérieurs qui m'appliquent à la partie 1. Nardo Mittel. Nardo le poser les questions au chèque MMQ. Nardo a la force F. Ou bien, il y a un peu de temps le poser les deux parties, partie 1 et partie 2. Ou bien, il y a un peu de temps pour le faire. Le dernier torseur en point G, c'est les efforts intérieurs qui sont. La somme des efforts extérieurs appliqués à la juge. Il est sur la partie juge fait ce que que tu peux appeler la force l'unique qui est appliquée à la partie juge est la force F ou bitali naqis F E Y parce que la force qui est fax menha E Y donc je les ai sin moins ou le moment l'unique qui est appliqué à la partie juge est le moment de la force F بطبيعة الحال par rapport au point G qui est égal naqis لأن الفورس كتدور البودر عكس منح او زد ناقص اف فوا دي، بحيث دي هي المسافة بين اللاكس ديال الفورس اف واللاكس الموازي لها اللي كيمر من جي سويفون او زد. كنكون وصلنا لنهاية هذا الفيديو. شكرا على المشاهدة وإلى اللقاء.